إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونستهديه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله فصلاة ربي وتسليماته عليه وعلى آله وصحبه ومن استن بسنته إلى يوم الدين. أما بعد، خبركم أحوات، السلام عليكم ورحمة الله وبركاته. أبز حلف سمن أب قوله تعالى: من كان عدوا لله وملائكته ورسله وجبريل وميكال فإن الله عدو للكافرين. درجة أبز آية زي أبحنا نرنا مالتي بزعبة بني إسرائيل ويهوداويان نبينا محمد صلى الله عليه وسلم زبل وقال السم انتدأ ميكائيل كوينو اتي مدختي كاب الله سبحانه وتعالى حزل كازمص متختلنا كانيرنا جن جبريل سلازخونه جبريل دماني كل جزء ناي سقاين ناي برتع كل جزء برتع وسانيتات برتع فرد حزو سلازورد كنكتلكاس أين خلينا بمالت نتي ناي نبينا محمد صلى الله عليه وسلم صاوعيد كنصبو ترخيبهم مالتيو. فالله سبحانه وتعالى نزوم سبات زيهم انتي نمليس لهم قل انتي نمليس لهم الله سبحانه وتعالى: من كان عدوا لله وملائكته ورسله وجبريل وميكال كلهم زيهم حجي الله سبحانه وتعالى انتي يوم فإن الله عدو للكافرين. تدأ تتصابئي ناي الله كوينكا وي تتصابئي ناي ملائكة كوينكا وي ون تتصابئي ناي لأخت الله سبحانه وتعالى كوينكا كمون بحلفي تم تتقسم زلو جبريل ميكائيل تتصابئي ناي زيهم ملائكة ون انت دخينكا انت ايوتي وتصيتو مالتيو فإن الله عدو للكافرين مالت سغا حجي كحيتك مالتيو بتم ملائكة كحيت كلخا بالله سبحانه وتعالى كحيت كلخا نزيهم تتصابئن كلخا كحدو خينكا مالتيو سلازو وتصيتو السخا كبتم كحدتي سلازخونكا الله سبحانه وتعالى ون نعاخا تتصابئخان عدوخان صلائخان ايو مالتيو. انت دأ مس الله سبحانه وتعالى ون صلئت خلكا كل جزء وردة حسرة انت زي كوينو عوة رهوان في السهان اي كتركب الإخاء كسع أبزأ آية زي آبت إحنا نيرنا إن شاء الله حجي تن كاب آية 9 زلوا قرئنا إن شاء الله أب تفسير كنأتو إلى مالتي. يقول الله سبحانه وتعالى بعد أعوذ بالله من الشيطان الرجيم: ولقد أنزلنا إليك آيات بينات وما يكفر بها إلا الفاسقون أوكلما عاهدوا عهدا نبذه فريق منهم بل أكثرهم لا يؤمنون. ولما جاءهم رسول من عند الله مصدق لما معهم نبذ فريق من الذين أوتوا الكتاب كتاب الله وراء ظهورهم نبذ فريق من الذين أوتوا الكتاب كتاب الله وراء ظهورهم كأنهم لا يعلمون. واتبعوا ما تتلو الشياطين على ملك سليمان وما كفر سليمان ولكن الشياطين كفروا
ولكن الشياطين كفروا يعلمون الناس السحر وما أنزل على الملكين ببابل هاروت وماروت وما يعلمان من أحد حتى يقولا إنما نحن فتنة فلا تكفر فيتعلمون منهما ما يفرقون به بين المرء وزوجه وما هم بضارين به من أحد إلا بإذن الله ويتعلمون ما يضرهم ولا ينفعهم ولقد علموا لمن اشتراه ما له في الآخرة من خلاق ولبئس ما شروا به أنفسهم لو كانوا يعلمون ولو أنهم آمنوا واتقوا لمثوبة من عند الله خير لو كانوا يعلمون يا أيها الذين آمنوا لا تقولوا راعنا وقولوا انظرنا واسمعوا وللكافرين عذاب أليم ما يود الذين كفروا من أهل الكتاب ولا المشركين أن ينزل عليكم من خير من ربكم والله يختص برحمته من يشاء والله ذو الفضل العظيم إن شاء الله إذن آياتات زئن كم فسرنا لهم معلتي يقول الله سبحانه وتعالى ولقد أنزلنا إليك آيات بينات حجي الله سبحانه وتعالى أتي قال وكأت زربا ناب من يزر محلال فوزله ناب نبينا محمد صلى الله عليه وسلم ولقد نزلنا إليك يا محمد أي ولقد أنزلنا إليك أي الواو واو القسم قون خلي مالت الله سبحانه وتعالى يمحلال له مالتي خرأي جزيون بناي مرقاقة زخونة قالون ويكا بناي مرقاقة زخونة فدل حرف اللام كمؤون قد تبل زخون حجي الله سبحانه وتعالى يرقاقة له مالتي أفتي قنق عرب حجي مجمريا ختمحل كالأي جزيون لام لقد قد نبينون مرقاقتها قل اندقنا لام وسخل الله سبحانه وتعالى ولا قد حجي تقداي بطعم الترقاقت أي مالتي يعني زي الطراطر هيكونن إذن انتهي مالتي يا محمد السخاء تبلو زلخا قال تم حلال فوز اللخا حبريتات تم حلال فوز اللخا وسانيتات كابخا يكونن انتهي دعا أنا ويتاخا أنا ربخا أنا الله نابخا أنا أوريديو إن الله سبحانه وتعالى يرقاقص الله مالتي ولقد أنزلنا إليك آيات بينات بره زخونة آيات كبهالون كله حجي بزح ترقم زحاز ليكم تقول لك زي نبلو مالت مرتعوتات تأمرات ملكتات كمون حبريتات وسانيتات آيات أب رؤسيون قالات الله سبحانه وتعالى أي آيات الله سبحانه وتعالى زي أب كتاب قرآن زلو عن كصاتون آيات بها المالتي فالله سبحانه وتعالى حجي أبو خلو بخلو بحفشئو آيات بينات مالت بره زخونة قلوت زخونة آيات زي ما كل سب كردو زخل كل سب كحبر له زخل حبريتها أوريد لك الله مخنياته زي نبينا محمد صلى الله عليه وسلم وريد زله كتاب قرآن نجزار أسو برهن قلوتنيو كله أفتك زيد نبرة قانق عرب سلازخونه كلهم زردوا زفلتوا من نيرب سلازي
እቲ ዝወርድ ዘሎ ቃላት ብሩህ እዩ እንታይ ዓይነት ውሳኔታት ሒዙኹም ዘለውን ብሩህ ኣያታት ብሩህ ውሳኔታት ብሩህ ብያኔታት ሒዙ እዩ ዝመፅእ ዘሎ ስለዚ እዚ እውን ኣያት ዋضሓት እዩ ማለት ጉሉፅ ዝኾነ እዩ ኣብ ርእሲኡ እውን እቲ በቢ ዓይነቱ ኣብ ኢድካ ዝረአ ዘሎ ተኣምር ነቢ ከም ምዃንካ ሓቂ እንተዘይኮነ ሓሶት ኣይትዛረብ ከምኡ ውን በቢ ዓይነቱ ኣብ ነቢና ሙሓመድ صለى ላه ለ ሰለም ኣብ ኢዶም ዝተረኣየ ተኣምር ነይሩ ማለት እዩ እዚ ኩሉ እንታይ እዩ ማለት እዩ ሕጂ ነቢ ምዃንካን ልኡኽ ምዃንካን ዘረጋግፅ ማለት እዩ ስለዚ እቲ ነቢይነትካ እቲ ልኡኽነትካ ዘጠራጥር ኣይኮነን ጉሉፅ ሓቂ እዩ ያ ሙሓመድ ኣይኮነን እዚ ካልእ እውን ነቶም በኒ እስራኤል ብዝያዳ ኣብቲ መፅሓፎም እንታይ ከም ዝነበረ እንታይ ከም ዝገበሩ ከመይ ገይሮም ከም ዝለወጥዎን ከመይ ገይሮም ከም ዝቀየርዎን እውን እዚ ኩሉ ጠቂስናልካ ኢና እዚ እውን ብዝያዳ ንዕኦም ነዞም በኒ እስራኤል ነቶም ኣይሁዳውያን ብዝያዳ ሞርትዖ ኮኖም ምክንያቱ እስኻ ቅድሚ ሕጂ ዝቐሰምካዮ ትምህርቲ የለን ቅድሚ ሕጂ ዝፀሓፍካዮ ፊደላት የለን እዚ ኩሉ መሃይም ን40 ዓመት መሃይም ትነብር ነርካ ዕድሜኻ ወዲ 40 ምስ ኣኸለ ወሓይ ክመፀካ እንከሎ እሞ እዚ ከም ዝኣመሰለ ፍልጠት ማንም ሰብ ክፈልጦ ዘይክእል ክመፀካ እንከሎ እንታይ ማለት እዩ እዚ እቲ ተመሓላልፎ ዘለካ መልእኽቲ ካብ ሓንጎልካን ካብ ልበወለድካን ዝወፀ ኣይኮነን እንታይ ደኣ ብዋሓይ ካብ ኣላህ ስብሓነሁ ወተዓላ ዝወረደካ እዩ ማለት እዩ ስለዚ እዞም በኒ እስራኤል ሲ ናይ ግድን ከኣምኑልካ እዩ ዘለዎም እቶም ሙሽርኪን እውን ከኣምኑ እዮም ዘለዉ ግን ኣላህ ስብሓነሁ ወተዓላ እንታይ ይብል እዚ ኩሉ ብሩህ ኣያታት እንከሎ ወማ የክፍሩ ብሃ ኢላ ልፋሲቁን እንተ ደኣ ነዚ ከምዚ ዓይነት መብርሂ ነዚ ከምዚ ዓይነት ምልክታት ነዚ ብሩህ መርትዖታት ዘይኣምኑ እንተ ደኣ ኮይኖም በዚ ዘይኣምን ሰብ መን እዩ እቲ ፋስቅ ማለት ካብ መንገዲ ዝወፀ ማለት እዩ እቲ ገደብ ዝሰገረ እቲ ደረት ዝሰገረ ቁኑዕ መንገዲ ዘይሓዘ ማለት እዩ እሶም እዮም ብኣኻ ዝቑሕዱ እንተ ደኣ ቁሩብ ኣእምሮ ኣለዎም ኮይኑ ቁሩብ መገዲ ሓቂ ዝሕዙ ነሮም ዝኾኑ ኣይ መኻሓዱ ነሮም ምክንያቱ ኩሉ እቲ ናብ እምነት ዘቕርብን ናብ እምነት ዝስሕብን ኣምፂናልካ ኢና ያ ሙሓመድ ኩሉ እውን ኣውሪድናልካ ኢና እቲ ዝወረደ እውን ኩሉ ብሩህን ጉሉፅን እዩ ስለዚ በዚ ንሕና ዘውረድናዮ ኣያታት በዚ ንሕና ዘውረድናዮ እስልምና ዘይኣምን መን እዩ እቶም ፋስቂን ዝኾኑ ኣይሁዳውያን ይኹኑ ወይ ካብቶም ሙርሽኪን ይኹኑ እዞም መገዲ ፍስቅን መገዲ ጌጋን ጠዋይ መዋይ መገዲ ዝመረፁን እዮም ስለዚ ኣላህ ስብሓነሁ ወተዓላ ንነቢና ሙሓመድ صለ ላሁ ለ ወሰለም እዚ ኣያት እዚ ከም ዘውረደሎም እሶም እውን ነቶም ምስኦም ዝነበሩ በኒ እስራኤል ይኹኑ ኣህሊ ክታብ ይኹኑ ክርስትያን ይኹኑ ሙሽርኪን ይኹኑ ነጊሮሞም እዮም ኣንቢቦምሎም እዮም እቲ ቁኑዕ ኣበይ ምዃኑ እውን ነቢና ሙሓመድ صለ ላሁ ለ ሰለም ብዝከኣሎም መጠን ሓቢሮም እዮም ግን እቶም እምቢ ዝበሉ ናይ እምቢ መንገዲ ዝሓዙ ድማኒ እቶም ፋሲቂን ኮይኖም ይርከቡ ثم الله سبحانه وتعالى بني إسرائيل وكا أيهوداوያን እንታይ ዓይነት ጥራይ ከም ዝነበሮም እውን ብዝያዳ በዛት መፅእ ዘላ ኣያ እውን ነቢና ሙሐመድ صلى الله عليه وسلم يحبرهم ኣሎ ነቢና ሙሐመድ صلى الله عليه وسلم ينግሮም ኣሎ ማለት እዩ فيقول الله سبحانه وتعالى أو كلما عاهدوا عهدا نبذه فريق منهم بل أكثرهم لا يؤمنون ሓደ ካፍቲ ፍሉጥ ዝኾነ ባህርያት ወይ ከዓ ካፍቲ ብቀደም ዝሰርሕዎ ዝነበሩ ባህርያት እሕና እውን ኣብቲ ዝሓለፈ ኣያታት ርኢናዮ ኩሉ ግዜ ኣላህ ስብሓነሁ ወተዓላ ኪዳን ክቦም እንከሎ ኪዳን ተቐቢልና ክብሉ በቂዖም እንታይ ኣብ ዝገብሩ ነይሮም ማለት እዩ ፅንሕ ኢሎም ነቲ ተዋህቦም ኪዳን የፍርሱ ነይሮም ማለት እዩ እዚኦም እውን እቲ እተዋህቦም ኪዳን ነቢና ሙሐመድ صለ ላሁ ለ ወሰለም ኣብ ዝዓለም ወይ ከዓ ኣብ መዲና ክመፅኩም ምዃኑ እናፈለጡ ኣብቲ ክታቦም እናሃለዎ እንከሎ እንታይ ክገብሩ ተረኺቦም ነቢና ሙሐመድ صለ ላሁ ለ ወሰለም ክኽሕድዎ ተረኺቦም ስለዚ ኣላህ ስብሓነሁ ወተዓላ እዚኦም ሲ ኩሉ ግዜ ግብሮም ኣወ ኩለማ ዓሃዱ ዓህደን ነበዘሁ ፈሪቁ ምንሁም ኣበየ ግዜ ኣበየ ሰዓት ኣበየ እዋን ኪዳን ይግበሩ ዳኣ እምበር ወይ እውን ውዕል ይእተው ዳኣ እምበር ፈፂሞም ነዚ ውዕሎም ዚ የኽብርዎ ኣይነበሩን ወይ ከዓ እዚ ውዕል እዚ ኣየኽብርዎን እዮም ምክንያቱ ገለ ካብኦም ተሓመቐ ኩሎም እንተዘይኮኑ ገለ ካብኦም ነዚ ኪዳን እዚ ወይ ከዓ ነዚ ውዕል እዚ ከፍርሱን ነዚ ውዕል እዚ ክጥሕሱን ይርከቡ لأنهم
نبي أفتي حلفة درس خم زبلنايو قال خابهم انتهي ذبل نيرو والله ما عهد إلينا في محمد وما أخذ علينا ميثاقا النابلو يزاربوا نيرهم مالتي كدميو جن انت عملوا نيرهم جنا نبينا محمد صلى الله عليه وسلم مدينة خياته وخلوا جنا كيما تصن كله انت عملوا نيرهم نتوم مشركين نتوم مدينة زنبورو عرب أوس وخزرج انت عملوا نيرهم الله أبزي وانزي أبز ساعات زي نبي زمت الله أبز جزينا ومون إحنا نعو تختلنا نعاكم كلكم كنقتلكم كنحردكم إنا يبلوا ميرم جن أتي لأخ نبينا محمد صلى الله عليه وسلم مسكونه كاب كاب بني إسرائيل سلزي كونه كاب حسد تبقيسهم انت قبر جميرهم مالتيو نتي نبواناتو ويكأنت من أخته خنصقو ترخيبهم سلزي أتي زنصقو زلو انتي مالتيو تقدم زفلطو زنبرو كيدان تقدم أمينهم لو زنبرو قداي اتي اتيوم زنبرو وعل مالت نتي اب كتابهم زلو اب توراة زلو كله قطع بالله خنحزينا زبلوا انتي يقبروا الله مالتيو يفرسوا الله مالتيو الحسن البصري انتي يبل قال اذا آية زي امس قرأ نعم ليس في الارض عهد يعاهدون عليه الا نقضوه ونبذوه يعاهدون اليوم وينقضون غدا ازي طباي مالتي ناي اي هداويان طباي ازي ايو لو معالتي وعلو بخات صباح نقو يفرسوه تمالي وعل ذهابوخا لو معالتي افريسومو يولو ابتي جزي موسى كمي كم زنبرو رينا يومنا الله سبحانه وتعالى تي ميثاق ويكأت خدان كوصدون كله بخدي يا ابيون يرم سمعنا وعاسينا النابلو كمون اتي الله سبحانه وتعالى اب زبانهم ويكاب لعليهم قبو انطلطلو اذا كده نزل تقبلوا وضو اي تقبلوا لهم تقبلهم ويوم جن بدحريو جن لتخدان ون غيزي خيصنحن كله رسعمو مالتيو موسى عليه السلام ون نوحد معالتات كاو مستفليه اب كندي نتحزمو زنبرو توحيد نتحزمو زنبرو مقد حق زقصلو انتي خغبرو ترخيبهم مالتيو عجل ويكا مراخ بورق كم مثل سريحهم نعو كم لخو ترخيبهم مالتي سلازي كل جزء زم سبعة زيهم نتيح زم مزلوا مرقص كتلهم لذي مرقص النزل متكلم كتلهم أيقوا عزونيهم انتهي لها متكلم مرقص كفرسوا إخاء التريوم بل أكثرهم لا يؤمنون مبزحتهم فتصيمهم ما يأمنون يوم مالت مقد حق حيزهم أي كودون إيوم والله سبحانه وتعالى زم سبعة زيهم كم زخاف كونوا انتهي مالتيو تطلقوا كم ايتخونوا نعومون ايتكتلوا كمتي بني اسرائيل زقبرتو قد بحجون ايتكبروا مالتيو وعل ثواهبكم دين الله سبحانه وتعالى متئكم كتاب الله سبحانه وتعالى متئكم انت اخون كتكبروا زلكم قط عبيلكم كتحزوا لكم ده انبر كمزوم بني اسرائيل لهم معالتي وعل هبكم صباح نبهو وعلكم تدربيوا ايتخونوا الله سبحانه وتعالى ونبينا محمد صلى الله عليه وسلم انتي يبلو اتي وعلكمون كل جزء مالت وعلاتناون قال خبانا نتوعل كخبر قال كباتنا دما نتوعل كفرس يبلون مالت حجي ناي بني اسرائيل كرينا كله بزي او كلما عاهدوا عهدا نبذه فريق منهم مالت كل جزء ناقدنا يكونوا كلهم كتحسوا تدعى قال خاوم تحسوا تدعى مالتي توعل سلازي الصوم حج انت عم قبروا من الباش اب كل تخفالي خفلوا نحن مسخاينا نحن مسخايكم كان نابلوا وي كلهم بحنسا وعلوا بخا حجتهم فرقون دماني قديفهم مخاخذوا يبدعوا خا مالتي جن اتي اسلامي كونوا زلو كمتي نبينا محمد صلى الله عليه وسلم زبروا المسلمون تتكافأ دماؤهم وهم يد على من سواهم يسعى بذمتهم أدناهم مالت كلهم أسلام لكع حدا يوم نابنة انترأى حدا خاب أسلام نحدا سب عقبايلوه ويكاء وعل انترأى هيبوه أنا نعاخاق حلوه كأي أنا نعاخاق كلا خلال كأي انتدعيلوه اتي كالأي أسلام أي مسعون نزل سبزي خقودئو يبولون مخنياتو لكع حدا أكال سلة أسلام كلهم حدا أكال سلة زغطروا انترأى إذا حوي خازي إذا اسلام أيزي انترأى قالوا علاتيو السخانة وعلتي كتفرسو يبل كان هذا جزء يبلو عمر بن الخطاب جاء عن مدينة خلوه أمير نيجيشناتو العراق سيدو مالتيو عراق مالت عادي بعابي أنيرو مالتيو سلزي أبو جهاد الناقبور خلوه هذا
أسلام أيو جن نحنتي هاجر أو كأنا حنتي قطر عراق حدا أفت جزيتي بريان يرماتي جن أسلام أيو نزا عد زياء أنت يبقى مالتي أمان يبقى مالتي خلاص نعاكم أين واقعكم هنا أمان يبلاكم علينا جن كم قبيلو حجم صوم وعلي أبتي مالتي فإذا مراحل زمتيو نقوم مسمتنا نحن أمانة لنا 5 عام السلة إسلامي أمان يبونا أيو كم النبال مو مسبلوه أنت غيره ناب عمر بن الخطاب بالأختي يسدد مالتي يسبزي فسيدنا عمر يصحف له يبلو انت أسلامي أمان يبوم خلاص زوج سبات زيهم أي تواقع يوم قدفون بتي أمانهم زولهم بؤوا يقصلوا سلازي أسلام كلهم حدا أكل مالتيهم انت حدا ويكا خلته ويقل خابهم انت وعل آتيو نزو علزي كلهنا كل إسلامي كخبروا الله مالتيو فالمسلمون كلهم تتكافأ دماؤهم معناها تتساوى دماؤهم في اللي كلهم حدا يوم مالتيو كبري دمهم المسلمون كلهم أتي قيحيو أتي تسلميو أتي ود زعدي وأتي ود خبز عدي لك أتي بلص أتي أي بلص أني زبل رئيتو يلن جن انتايو كلهم أسلامي ترأخوينو كلهم دمهم حدايو دم أسلامي كله حرامي كقتل يبلون وهم يد على من سواهم انت كالوت كوينهم جن أنصار كحتي دو كبلو انت أخوينهم كلهم من حنتي كونيهم زلهم مالتيو قال خابهم مستهم كحتي دو كبلن قال خابهم توما اسلام طراي بزغ دو كبلن ازي اون متكلنا يسلمنا يكونن انتي اسلام كل جزء اب حدا معسكر ويكا اب حدا غني خوينهم كلهم انصار صلايهم كعتقوا يزلهم دا انبر قال كابهم صلاه خوينو قال خابهم دماني مستهم اسلام خوينو كعتق ازي قنو ايكونن مالتي لذلك تتكافأ دماؤهم وهم يد على من سواهم التي أنصارهم دخون تتصلايهم كلهم حدا إيد كونيو زلوهم ثم يقول الله سبحانه وتعالى ولما جاءهم رسول من عند الله مصدق لما معهم يوم حج برضو بنو إسرائيل مالتيو ولما جاءهم رسول أي لما جاءهم نبينا محمد صلى الله عليه وسلم مسمصهم أنت أم قبر الجميرهم إذا سبات زيهم مع أنه نبينا محمد صلى الله عليه وسلم مصدق لما معهم نتي مسؤوم زلو كتاب نتي مسؤوم زلو توراة الإنجيل زي السمامع نعؤ زرقاقصن كتاب حزمتي زلو مالت مسؤول زقراجو يكونن انتي دا حدا مرقط زلو كتاب حزمتي زلو مصدق لما معهم انتي غيرهم زم سبات زيهم تقبلهم مدو هو ازس نتي كتابنا مسد ازس لكع كمتب كتابنا زلو هو ازس اتي اب كتابنا زلو زحبرنا اي بدحر حج نبي خمت ينيرو زبل اياتات هلو في كتابنا مو حجس كن امنا لنا دو يبلو انتي غيرهم زم سبات زيهم ولما جاءهم رسول من عند الله مصدق لما معهم نبذ فريق من الذين اوتوا الكتاب كتاب الله እዞም ሰባት እዚኦም ክታብ ቁርአን ምስ መፀ እንታይ ክገብሩ ጀሚሮም መጀመርያ እዚስ ምስቲ ተውራት ኣይሰማምዓን እዩ ኢሎም መጀመርያ ዝገራጮ መሲልዎም ምስ ተውራት ዘይሰማማዕ ኮይኑ ኢሎም ከቕርቡ ጀሚሮም እንተረኣይዎ ግን እቲ ባዕሎም ዝፀሓፍዎን ባዕሎም ዝሸንከርዎን እንተዘይኮይኑ እቲ ኣብ ተውራት ዘሎ እቲ ኣብ ቁኑዕ ተውራት ዘሎ ምስቲ ቁርአን ዝሰማማዕ ኮይኑ ምስ ረኸብዎ እንታይ ክገብሩ ጀሚሮም ነቲ ተውራት ንገዛእ ርእሱ እውን كرحقوا جميرهم مالتيو بمنتهي خكاتوا جميرهم حجي بتي أساطير تصنحهم ويكا بتي تاريخ دي صحفوه كتاب آسف زبهال ويكا بتي ناي قدم ناي سحر زنبري كتابتي بقوا ككاتعون بقوا خزراربون جميرهم يبلو لذلك الله سبحانه وتعالى انت يبل نبذ فريق من الذين أوتوا الكتاب كتاب الله وراء ظهورهم كأنهم لا يعلمون نتي كتاب الله سبحانه وتعالى حجي نبذو دربيمو طرحوه مالت نبذ اختبر كلخ حجي سوا بيلو دربيمو مالتي وراء ظهورهم تراي ابو خلخهم سوا يكونن انتي دا حجي تا سئلي تعذب واحجي الله سبحانه وتعالى اتي تكبارهم لكع كم حدث نزا نيشتي نجر امصا بيلو كم زغيرو سو كبلا خلون دحريت انتي مالتي قال لا نجر فخو سوا مالتي زي طقم مالتي بالعكس ولاون بحف كون كلن ترى كبيت كوينو حجي كم زغير كاي دربيون يخا مخنياتو
ክብደት ስለ ዘለዎ ቁሩብ ታሽሙ ትገብሮ ትግደሰሉ ኢኻ ተገዲስካ ሕጂ ኣብቲ ጉሓፍ ተብፅሖ ማለት እዩ ግን ዘይትጠቅም ክንዲ ፀፀር እንተደኣ ኮይና ሓንቲ ሕማቕ ነገር ተረእኻ ሓንቲ ጉሓፍ ተዳሪእኻ ከም ዝቢልካ ሰው ተብላ ማለት እዩ ዝኾነ ትኽኢድ ማለት ብዘይ ምግዳስ ትድርብያ ኣለኻ ማለት እዩ ድሕሪ ዝባንካ ኣብቲ ቋንቋ ትግርኛ እውን ድሕሪ ዝባኑ ደርቢዎ ኢልካ ክትከይድ ክበሃል እንከሎ በቃ ኣይተገደሰሉን ማለት እዩ فبني إسرائيل لكع نتي كتاب الله سبحانه وتعالى كم زجيرهم مالتي قدما ينجر نتي توراة مخنياته تتوراة زبلهم كطابلهم يحزون تتوراة انتهي لهم أبزوان زي نبي كم زمت قريت لهم محمد شمو كم زن مسألة إزازات حيزوخ متي زبل زخلو أب كتابهم زلوا بعلهم نتيجهم مالتي وسواب لهم مالتي بدحري ودمان نعوم صوم سبلوا نتي نبينا محمد صلى الله عليه وسلم زمت أو كتاب قرآن وين نعون سلازي تقبلوا لك كم زدربوا خينهم وراء ظهورهم دحر الزبانهم نزل كتاب الله سبحانه وتعالى درب يوم ومالتهم والله سبحانه وتعالى رأي ماتي زسحق زحزن نبذ فريق من الذين أوتوا الكتاب وانو تيكونون انتهي توم توهبوا توم مصحف توهبوا توم كتابنا بأمز ورده مالت حدا سب من الباش توم مشركين تتخون نتي توراة ويكانتي كتاب ربي دربي يوم من الباس زي أمسي أي فلطون يوم تبل زي فلطوا خوينهم يوم تبل جين زي أم قد محجس زخول فلطون يوم الله سبحانه وتعالى ونعهم مريضون أخبرون كتاب يبوهم زخول كبرت توهيبهم من كلهم أوتوا الكتاب كتاب توهيبهم كلهم تاخذ قبر ترخيبهم نزل كتاب زي كسندوون كدربيون كنسبوون ترخيبهم سلازي تقدايون قليل كونن ازون بطعمي زحزن مالتيو بطعمون زقرم كوينو ترخيبو از تكبار الدماني انت يزمسر كانهم لا يعلمون لكعكم توم جاهلين تكبار زي ناي زي فلت سب زايدون قرو سب دا انبر እና ፈለጥ ዝገብራ ኮነ እና ፈለጥካ መገዲ እሳታይ ትመርጽን ኢኻ حق እና ፈለጥካ ነተሐቅውን ክትሕሳ እንከለኻ ልክዕ ከንተ ኢኻ ትገብር ዘለኻ ልክዕ ከምቲ ዘይፈለጥ ሰብ ከምቲ ደንቆሮ ኢኻ ትኸውን ዘለኻ ሓደ ተደመሮ ሓደ እና ፈለጥካ ከለኻ ሓደ እንተ ደኣይልካ እስኻ ትደንቆሮን ሓደ ኮይንካ ማለት ሓደ ተደመሮ ሓደ ኢሉ ክልተ ኣብ ክል ዝብል ሓደ ዝበለ ብዘይ ምፍላጥ እስኻ እውን ሓደ ዝበልካ እና ፈለጥካ ከለኻ እንተ ደኣ ተጋጊኻያ كلتيكم حدا خوينكم مالتي لك كم زي فلت سلازي زوم بني إسرائيل كأنهم لا يعلمون لك كمتي جاهل سد كم تدون قرسب خوينهم ترخيبهم مالتي مخنياتو نتي كتاب كخبرون قطع بلهم كحزون زقبا انت قبروا ترخيبهم اب زبانهم بدحر زبانهم كدربيوا سلا الترخبوا نزل دربيهم كي انت يوم تكاتا نيرو نزل كتاب الله سبحانه وتعالى مصدر بيو خير بمنتهي تكي أمهم كالي كتاب كاب الله سبحانه وتعالى دو رخيبهم مالت ناي زبور يقول ويكا أنا سيدنا آدم نيرو كتابي لهم ويكا أنا إبراهيم لهم كتابي لهم دو نعود يوم تخطي لهم سي ويس انت عينت ممرحن انت عينت مرجان يوم مريتهم يقول الله سبحانه وتعالى تاب تحريات بتصعد الآية واتبعوا ما تتلو الشياطين على ملك سليمان على ملك سليمان مالت أب جزية سليمان مالتيو أب عهد سليمان في عصر سليمان أفتي جزية نبي الله سليمان نبز نبر له جزية أبو انتهى نيرو مالتيو أفتي جزيتي سحر ويكا شحر بهالقلب تقرنيا وي سراي وي طبيب وي مطباب ازي أفتي جزية نبي الله سليمان أبو تزوتيرو نيرو مالتيو شعوب أبو ترقبه ناي شحر كتابتي سلازنبر نعو كختلوا جميرا كم تزبلنا يا حجي انت ام تختيلهم كتاب آسف ويسحر هاروت وماروت تختيلهم يبلو علماء آسف زبهال من يبلو ازي آسف زبهال وزير ويكات صحافي سيدنا سليمان نيرو قل حجي اتي سليمان ززبلو يصحفو نيرو يبلو متصحفو ابتحتي سديا ويكرسينا سليمان يقمطو نيرو سلازي اسو مسموته ويكا سليمان مسموته اتهم شياطين مصيوم نتي تصحف نعو اب منغو خلته مسمر حقي حنتي مسمر ناي تنكل ناي اكي ناي حسوتي اتولا نيرهم ازد حجي تدبدبوا من صلحه انت كبلهم جميرهم تم شياطين سب ليخم نعو اتي اسف زغدفو مصحف ازيو تحق كله ناي سليمان ويكا ملخت ناي سليمان
ዝኽተሎ ዝነበረ ወይ ከዓ ዝብሎ ዝነበረ እንሃልኩም ኢሎም ሸያጢን ከታልልዎም ጀሚሮም ካልእ ቂሳ ወይ ከዓ ካልእ ኣረኣያ እውን ኣሎ ብዛዕባ እዚ ጉዳይ እዚ ይብሉ ኣብ ግዜ ስሌማን እንታይ ነይሩ ሸያጢን ንሰማይ ገፃ ተቐርብ ነይራ እሞ ኣብቲ ግዜቲ ካብቶም መላኢካ እንታይ ይሰምዑ ነይሮም ገለ ቃላት ይሰምዑ ነይሮም ማለት እዩ ገለገለ ቃላት ምስ ሰምዑ ፍላን ኩሞ ናይ ሞት ናይ ይኹን ወይ ከዓ ናይ ዝኾነ ይኹን ናይ ማይ ምዝናብ ይኹን ናይ ዝኾነ ይኹን ሕቡእ ነገር ይሰምዑ እሞኒ እንታይ ይገብሩ ሕጂ ካብኡ ሰሚዖም ካብቶም መላኢካ ሰሚዖም ላዕሊ ሰማይ ደይቦም ይወርዱ ምስ ወረዱ ናፍቶም ካህና ዝበሃሉ ወይ ከዓ ናፍቶም ሕናስ ሕቡእ ነገር ንፈልጥ ኢና غይብ ንፈልጥ ኢና ዝብሉ ንዕኦም ይዛረብዎም ነይሮም ማለት እዩ ይነግርዎም ከምዚ ከምዝን ክርከብ እዩ ከምዝን ከምዝን ሕጂ እቶም ካህና ሕጂ ፍቲ ግዜቲ ይኣምንዎም እሞኒ እቲ ዝበልዎ እውን ሓቂ ክኸውን ርከብ ሕጂ ሶም ድማ ንኻልእ ሰብ ክዛረቦ ምስ ጅምሩ ምስ ጀመሩ ምስ ተኣማመኑ ማለት ቶም ሸያጢን ሕጂ ምስ ኣታሊልናዮም በቃ ሕጂስ ኣሚኖምና እዮም ምስ በሉ እንታይ ክገብሉ ጀሚሮም ሕጂ ክውስኹሉን ከጉድሉሉን ጀሚሮም ከምዝን ከምዝን ክርከብ ናብሩ ካልእ ድማ ይወስኹሉ ኣብ ሓንቲ ሓቂ 7 ሕሶት ክእትዉ ይጅምሩ ኣብቲ ግዜቲ ሕጂ እዚ ጉዳይ እዚ እናበዝሐ ኸይዱ ማለት እዩ ኣብ ግዜ ነቢላ ሱሌይማን ሰብ ድማኒ ብዛዕባ እዚ ናይ ስሕር ክፅሕፍ ኣብ መፅሓፍቲ ከስፍሮ ይጅምር ማለት እዩ እቲ ሰብ እውን እንታይ ክብል ጀሚሩ ኣጋንንትስ ወይ ጅን እንታይ ይፈልጡ غይብ ይፈልጡ እዮም ሕቡእ ነገር ይፈልጡ እዮም ዝብል እምነት ኣብቲ ግዜ ስሌይማን ኣብ ግዜ ነቢላ ስሌይማን እዚ ጉዳይ እዚ ክዝውተር ጀሚሩ ይበሃል እዚ ነገር እዚ ምስ ሰምዐ ነቢላ ሱሌይማን እንታይ ይገብር ኣብ ፈቐዶ ዓዲ ልኡኻት ልኢኹ ማለት ሰራዊት ልኢኹ ነቲ ብዛዕባ እዚ ጉዳይ ተፃሒፉ ዘሎ መፅሓፍቲ ኩሉ ኣክቦ ይብሎም ማለት እዩ ይእከብ ኩሉ ምስተኣከበ ድማኒ ኣምፁለ ይብል ኣብቲ ዝነበሮ ቀስር ወይ ከዓ ኣብ ገዙ ኣብ ትሕቲ ሰዲኡ ይደፍኖ ማለት እዩ እዚ ነገር እዚ ሕጂ ኣብ ግዜ ስሌይማን ይጠፍእ ድሕሪኡ እቶም ዑለማእ ዝነበሩ ቶም ኣብ ግዜ ስሌይማን ዝነበሩ ነዚ ጉዳይ ዝፈልጡ እሶም ምስተወድኡ ነቢላ ስሌይማን ምስ ሞተ ድሕሪ ነዊሕ ግዜ እንታይ ይመፅእ ማለት እዩ ሓደ ሰይጣን ሰብ ተመሲሉ ይቐርቦም ማለት እዩ ንዑ ኣሎ ስሌይማን ዝገደፎ ዓብይ ሃብቲ ደይትፈልጥዎ በሊዕካዮ ዘይውዳእ ንመዋእልኩም ዝኾነልኩም ሃብቲ ኣሎ ይብሎም ሞኒ ነዞም በኒ እስራኤል ሒዝቦም ይመፅእ ንዑ ይብሎም ናበይ ናፍታ ትሕቲ ሰድያ ናይ ስሌይማን ኣብኣ ሕጂ ኩዓቱ ኣብኣ ክትረኽቡ ኢኹም ኩሉ እቲ ስሌይማን ከመይ ገይሩ ነዚ ዓለም እዚኣ መሊኽዋ ከም ዝነበረ ንኣጋንንቲ ከመይ ገይሩ መሊኽዎም ከም ዝነበረ ንሓይዋናት ወይ ከዓ ነተን እንስሳታት እንታይ ዘረብአን ከመይ ገይሩ ፈለጥ ከም ዝነበረ እዚ ተዋሂብዎ ነበረ ምልኪ ወይ ከዓ ንግስነት ፍፁም ካልእ ሰብ ዘይተዋሃበ ንግስነት ዝነበረ ከመይ ገይሩ ሒዝዎ ከም ዝነበረ ወይ ከዓ ቤናይ ኣገባቢኡ ዝኸይድ ዝነበረ ኩሉ ኣብዚ መፅሓፍቲ ክትረኽብዎ ኢኹም ይብሎም ማለት እዩ እንተዘይረኺብኩም ንዓይ ስሕረዱኒ እሞ ንዓለ ኣቕረብ ብብልዎ ሞኒ ላላ ኣነስ ኣብዚኣ ርሐቕ ኢለ ክርእኩም ዳ ይብሎም ማለት እዩ እዚ ሸይጣን ምክንያቱ ይብሉ ኣብ ግዜ ስሌይማን ኣፍታ ተኣኹርሲ እንተ ሸይጣን ቀሪቡ ይቃፀል እዩ ነይሩ ስለዚ እታ ቦታ እውን ክቐርባ ኣይደልየን ስለዚ ይኹዕትዋ ማለት እዩ እቲ ቦታ ምስኳዓት እውን እቲ ነቢላ ስሌይማን ኣኪቡ ካብቶም ብዛዕባ ስሕርን ብዛዕባ ጅንን ዝፀሓፍዎ ንዕኡ የውፅኡ ማለት እዩ እንህልኩም እዚ እዩ ይብሎም ኣብኣ ከሎውን ሸዓ ይጠፍእ ማለት እዩ ተደለይዎ ኣይረኽብዎን ስለዚ እንታይ ይብሉ እሞ እዚ እዩ ናይ ስሌይማን ዝነበረ ከምዚ ገይሩ እዩ ብስሕር እዩ ንኣጋንንቲ ይኹን ወይ ከዓ ነተን እንስሳታት ይኹን ሒዝዎን ዝነበረ ይብሉ فالله سبحانه وتعالى ሕጂ እዚ እምነት እዚ ኣበይ ተረኺቡ ኣብ በኒ እስራኤል ክዝውተር ጀሚሩ لذلك الله سبحانه وتعالى እዚ ጉዳይ እዚ ሓሶት ከም ምዃኑ በዛ ኣያ እዚኣ የብርሃ ኣሎ እሶም እዮም ደኣ መገዲ ሸይጣን ተኸቲሎም ዳ እምበር ነቢላ ሱሌይማን مجد الشيطان يتختله مجد السحر يتختله لذلك الله سبحانه وتعالى واتبعوا ما تتلو الشياطين على ملك سليمان وما كفر سليمان كحدان أي نبرن ناي سحر ناي شيطان تون زقبر أي نبرن انتهي دا السوم يوم أفتقي زي سليمان زنبري ناي سحر جيغاتات زقبر زنبري السوم يوم تختلهم زلو وما كفر سليمان ولكن الشياطين كفروا يعلمون الناس السحر ስለዚ እቲ ወይ ከዓ እዚ ኣያ እዚኣ እውን ብዝያዳ እንታይ ተርእየና ዘላ
ነቢ ላ ሱለይማን ብዛዕባ ናይ ስሕር ብዛዕባ ርክብ ናይ ሸይጣን ብክሕደት ኣይኮነን ሒዝዎ ነበረ እንታይ ደኣ እቲ ሒዝቦ ዝነበረ ናይ ኣጋንንቲ ክመልኽ ክኢሉ ነበረ ናይ እንስሳታት እቲ ተዋሂቦ ዝነበረ ምልኪ ብእምነት ዳ እምበር ብክሕደት ኣይኮነን ምክንያቱ እቲ ስሕር እውን ገዛእ ርእሱ ክሕደት ከም ምዃኑ በዛ ኣያ እዚኣ ብዝያዳ ክበርሃልና እዩ ثم يقول الله سبحانه وتعالى وما كفر سليمان ولكن الشياطين كفروا يعلمون الناس السحر كل ግዜ እቶም سحر زعلمون زمهروا እቶም شيطاونت እዮም وما أنزل على الملكين ببابل هاروت وماروت إذا آية زئ علماء أب كلت عينت ناي تفسير يفسروا مالت قال علماء يبلوا وما أنزل على الملكين ببابل هاروت وماروت وما أنزل هذا يبلو نفي مالت الله سبحانه وتعالى ينصق له انت ينصق له نافتم كلت ملك ምክንያቱ የሁድ እንታይ ዝብሉ ነይሮም እቲ ናይ ስሕር ጉዳይ መን ናብ ሱለይማን ኣውሪድዎ ጅብሪልን ሚካኤልን እዮም ናብ ነቢላ ሱለይማን ኣውሪዶሞ ዝብሉ እምነት ነይርዎም لذلك الله سبحانه وتعالى ነዚ ጉዳይ እዚ መልሲ ንኽህብ እዩ እዛ ኣያ እዚኣ ኣውሪድዎ وما أنزل على الملكين أي وما أنزل السحر على الملكين أي أن الله سبحانه وتعالى لم ينزل مالت نزل نجرزي الله سبحانه وتعالى ينزل له زم كلتا ملائكة سحر أي حزم أي وردون يبلا له مالتي سلازي الماء ما هنا مالت وما أنزل نافيا نتساقيت يا يبلو إذي حجي تحدي رؤيته مالتي سلازي هاروت وماروت انت يا يبلو هاروت وماروت سم لا كلتا سباتيو ده أنبر سم نايتهم ملائكة أيكونون يبلو سلازي تترجم نايت آية خمي جرم وصدوا مالتي أن الله سبحانه وتعالى يبلى له ولكن الشياطين كفروا يعلمون الناس السحر حجتها وما أنزل على الملكين الساء تدونجي مالتها ببابل هاروت وماروت قدمت مالتي يبلو يكون المعنى تمعنى تايهود تترجموا تم شيطانتي السم يمتم زخحدون تم سحر زعلم زنبورون أبي أب بابل طبعا أب عراقي ببابل هاروت وماروت هاروت وماروت زبهالو سبات نيرهم تم شياطين نعهم يعلمهم نيرهم إذي اتي حدي رئيته مخنياته يبلو نحناس الله سبحانه زوم كلت سبات زيهم تم كلت هاروت وماروت سميهم زلوهم اتي سحر الله سبحانه وتعالى بتم ملائكة أوريدوه خنبلاي نخلينا مخنياته تم ملائكة الله سبحانه وتعالى زأززهم يوم زفصموا سلازي اتي سحر نجزار رسو كحدث سلازخونه كما جرنا ملائكة نصقعوا يبلو سلازي زيد ماني من يمرصو زي تنتنازي وكاز تفسير زي ابن جرير الطبري والإمام القرطبي نزي عينة زي تفسير يفسروا مالتي فالآية يبلو تآخر رد آخرنا كما يتمثل يقول ابن جرير واتبعوا ما تتلو الشياطين على ملك سليمان من السحر وما كفر سليمان ولا أنزل الله السحر على الملكين كم زجرنا نرداء ولكن الشياطين كفروا يعلمون الناس السحر ببابل هاروت وماروت فيكون قوله ببابل هاروت وماروت حجزئة اتي نقدميت كحلف زلوا قد قدم دنقن زلوا مالتي سلازي اتم زعلموا زنبروا اتم شيطان دا انبر الله سبحانه وتعالى بملائكة زوردوا ايكونا اتي سحر يبلوا مالتي هذا حجي مرج على يمنيو ناي ابن جرير الطبري والإمام القرطبي سلازي تم زعلموا زنبروا خلت السبوت يوم حادي ام هاروت بهال حادي ام دما ماروت يبار قل كانوا علماء يبلو اتي آية نرئيو زلنا اتم تعصوه لك اتي قداي الله سبحانه وتعالى خمز ورده بملائكة خمز ورده ايوز تكس لأن الله سبحانه وتعالى يقول وما أنزل أي والذي أنزل بمعنى صلة ميم ما هنا مش بمعنى النفي إنما بمعنى اسم موصول وما أنزل أي والذي نعم وما أنزل بمعنى والذي أنزل كون مالته وزد ماني ممزحتهم سلف زبلوي مخنياته يبلو الله سبحانه وتعالى
እዞም ሰባት እዞም ክልተ መላእካ እዚኦም ንፊትና እዩ ኣውሪድዎም ኣብዛ መሬት እዚኣ ንሰብ ከም መርመራ ከም እክትባር ከም መፈተኒ ኢሉ ነዞም ክልተ መላእካ ኣውሪድዎም እዞም ክልተ መላእካ እውን ነቲ ስሕር እዚ ሒዞሞ ወሪዶም ነቲ ሰብ እውን ይዕልሙ ነይሮም ግን ክዕልሙ ከለዉ ናቶም ኣገባብ ነይርዎም ኣብቲ ኣያታት እዚ ክግለጽ እዩ ብዛዕባኦም እውን ብዙሕ ዝመፀ ቂሳ ወይ ከዓ ከመይ ከም ዝኾነቲ ጉዳይ ከመይ ከም ዝጀመረ ኣብ ገለገለ ኣቕዋል ናይ ኣስሓብ ነቢ ወይ ከዓ ኣቕዋል ናይ ታብዒን ኣሎ ግን ቁኑዕ ሓዲስ የለን ገለ ኦም ይብሉ ሕጂ እዞም ሃሩት ወማሩት መላእካ እዮም ነይሮም ከመይ እቲ ወራርዶኦም ከመይ ነይሩ ሓደ ግዜ ይብሉ መላእካ ነዚ ሰብ እዚ ይርእዎ ወይ ከዓ መላእካ ነዛ መሬት እዚኣ ከመይ ከም ዘላ ትግለጸሎም ማለት እዩ ወይ ከዓ ትግልሃሎም ይርእዋ እሞ ደቂ ሰብሲ ብዙሕ ዘንብታት ገብሩ ይርእዎም ማለት እዩ እንታይ ደኣ ኣሎም እዞም ሰባት እዚኦም ንኣላህ ስብሓንሁ ወተዓላ ማዕስያ ዝፍፅሙ ዘለዉ እዚ ኩሉ በዓል ክብርን በዓል ልኡልነትን ከሎ ከመይ ገይሮም እዮም ንኣላህ ስብሓንሁ ወተዓላ ዘይምእዘዙ ወኢሎም ክዛረቡ ጅምሩ ማለት እዩ فالله سبحانه وتعالى እንታይ ይብሎም ንስኹም እውን ኣብቲ ቦትኦም ትህልው ልክዕ ከምኦም ተጋጊኹም ነርኩም ይብሎም ከመይ ጌርና ንጋገይ ኣላህ ንሕናስ ክብረትካን ልኡልነትካን ንፈልጦ ኢና እንሀ እውን ንሕና ለይትን መዓልትን ንስብሕ ለይትን መዓልትን ዱዓ ንገብር ለይትን መዓልትን ዝክሪ ንገብር ኣይንደክም ኣዘዝካና ሕራይ ንብል እሺ ንብል በብ ዓይነቱ ዒባዳታት ንፍፅም ስለዚ ከመይ ጌርና ኣላህ ንሕናስ ንፈልጠካ ኢና እሞ الله سبحانه وتعالى كلت خباهم مرصوا نمريت كنسدهم انتهى كم زقبروا ختريو يبلهم فالله سبحانه وتعالى كابزهم ملائكة خلته يمرصوا مالتي هاروت وماروت زيهم حجي ممرمري يخونوا مالتي مسورد حجي يبلوا زم سبازهم كلت ملائكة زيهم كل ورد مسبولو اتي دك سب زقبروا زنبي كقبروا يجمروا بزيادة ونسهم እከይኩም ህርዎም ጅምሩ ማለት እዩ ንደቂ ሰብ ስለዚ ይብሉ እዚ እዩ እቲ ናቱ ጉዳይ ወይ ከዓ ከመይ ገራ ከም ዝጀመረት እዛ ጉዳይ እዚኣ ግን አላህ ስብሓነሁ ወተዓላ ነዚ ኩሉ ትንተና እዚ ኣይሃበናን እታ ዝሃበና ትንተና እንታይ እያ ንሕና እሳ እያ ተገድሰና ግን እዚ ኣብቲ ክቱብ ተፍሲር ምናልባሽ እንተ ደኣ መፂኡ ክተንብቦ ከለኻ ክትሪኦ ማለት እዩ ምክንያቱ እዚ ምናልባሽ ካፍቲ ናይ እስራኤልያት ወይ ከዓ ኣብቲ በኒ እስራኤል ዘፅንሕዎ زانتان بني إسرائيل يصنحون ياتان كون خيليو جن حقنا ጭብጥ ዘለዎ ጉዳይ አይኮነም لكن الله سبحانه وتعالى انت يبلنا له وما أنزل على الملكين ببابل هاروت وماروت اذم هاروت وماروت كلت ملائكه انت ام قبرهم وما يعلمان من احد حتى يقولا انما نحن فتنه حدث انت اذم ኣብ ባቢል ዝነበሩ ክልተ መለክ ባቢል ሃሮት ወማሮት ዝስመዩ እሶም ስሕር ክዕልሙ ከለዉ እንታይ እዮም ድብሉ ነይሮም ተጠንቀቕ ንሕና ፊትና ኢና እሞ ኣይትኽሓድ ፈላ ተክፍር ኢነማ ናሕኑ ፊትነቱን ፈላ ተክፍር ንሕና ንፊትና ኢና መፂና ዘለና እሞ ተጠንቀቕ ኣይትኽሓድ ይብልዎ ነይሮም ዝኾነ ይኹን ሰብ ክመፅኦም ከሎ ዓልሙኒ ስሕር እንተ ደኣ ኢልዎም የጠንቅቕዎ ነይሮም ማለት እዩ ምክንያቱ እዞም ሰባት እዚኦም ከም መርመራን እክትባር እዮም ወይ ከዓ እዞም ክልተ መለክ እዚኦም እዞም ክልተ መላእካ እዚኦም ከም መርመራን ከም እክትባርን ወይ ከዓ ከም ፈተናን እዮም ወሪዶም ሕጂ እዞም ክልተ መላእካ የጠንቅቑ ነይሮም ማለት እዩ ፈላ ተክፍር ካብዚ ድማ እንታይ ንምሃር ፈላ ተክፍር ክበሃል እንከሎ ተዓሉመ ስሕር ንገዛእ ርእሱ ስሕር ክትምሃር ክፍር ምዃኑ لأنهم تأمزلوا زلوا حجي مجمري حتى أفت مجمري تدارين أفت مجمري آية واتبعوا ما تتلو الشياطين على ملك سليمان السنتايتنا سحر مالتي وما كفر سليمان سحر قبر أين برد لأنه سحر قبر سب كافر مالتي وما كفر سليمان ولكن الشياطين كفروا من يمز قبرون يرون زي قد دايزي تم شياطين السمي من دمان الله سبحانه وتعالى كحيدهم سحر زقبروا زنبر يعلمون الناس السحر نسب سحر يعلمون جزاء رسولتهم شياطين يعلمون يرون نسب يمهرون يرون اتي زمهرن زمهرن كلت يوم انت يخونوا مالتي زيوم كحد من جزاء رسولتي زمهر كاب كحد اتي ممهرون بزياده كحد مالتي كافر مالتي سلازي ابزي اول انت ترينا الله مالتي اتم
ملكين انت يبلو نيرم وما يعلمان من أحد حتى يقول إنما نحن فتنة فلا تكفر إذا مسبلو انت لا أبيو بدحرئ يمهرو مالتي إنما نحن فتنة فلا تكفر سلذي السم مخنياته زوم كلت ملائكات خير كين تسناين إيمان قحدة يفلطوا سلازنبرو يتنققوا نيرم الله سبحانه وتعالى ون كتنققوا سلازأززهم انت نحد سب كتمرو خنكم أتنققوا مجد حق انتاي مخانون مجد إكي انتاي مخانون أفلطوا بعلو مريتو انت أنس كخحد انت زبل كوينو بقى تاقود داي كأتوا مارتو سلازي انت أنيرا فتنة ويكا مرمرا سلازنبرت أبز مرمرازي ويتم سبي نجحوا يحلفوا مالتيو ويكا يترفوا نيرم مالتيو والنبي صلى الله عليه وسلم انت يبل من أتى كاهنا أو ساحرا فصدقه بما يقول فقد كفر بما أنزل على محمد جزاء رسول كم تزبلنا سحر طراي ممهار يكونن ويكأن سحر مقبار يكونن انت يدعى ولون انت دعى السخان بساحر كيفك أمو نعى السخاس علم الغيب تفلت إخا حبوء نقر تفلت إخا صباح نقول انت يركب تفلت إخا أمو نعى رأي اللي زي نعى زعقول أنكساق السلي انت دعى الكايو كشكش أبيلو انت دعى كمز كركب انت دعى لك أمو صباح نقول سخا ويكأ شعور انت دعى أمين كايو انت يتخون على خامالتي تخحد على خامالتي سلذي أتي تعلم نجزاء رسول ولا ون يبلو علماء تراي تتعلمون أخوليو ولا ون يتقملوا تدأ تمهير كايون لأن أبز حجي أبز آيازئة تراي ناي ممهارون ناي معلم ترايات تقزلا فيتعلمون ما يفرقون به بين المرء وزوجه إذا حجي كابتي استقاموا زنبروا مالتي أنت عند المهار نيرهم سحركم مهارون كله حدا خافت زمهارون زنبروا كله بالشونا نيرو مالتي حدا خابو أمنغو سبعين أمنغو سبيتن فقر موهادن انتدأ نيرو خينو أمنغو آتيوم أمنغو خلتيهم يبلاشون أمنغو سبعين سبيتن آتيوم يفاتحون يبعوسون نيرهم يفرقون بين المرء وزوجه توم زقربوا فقرات زخونوا من يوم سبعين سبيتن أسوم يوم بزيادة اتيا سدرا بيتا قديفا أسو سدرا بيتا قديفو أب حدا قزا زنبرو سلازي بفقر بموهادن زنبرو تصنيحهم بسنكناي سحر بسحر مالت بناي طبيب جركا أفاوس ناقبركا أمونقهم مفللاي إذي إيوتي سرحهم وكأتز مهارو زنبرو فيتعلمون منهما ما يفرقون به بين المرء وزوجه وما هم بضارين به من أحد إذا قدميتون الله سبحانه وتعالى نزا أمونغو سبعين سبيت تخون مفللاين عاطغسو كان أي قبرون مالتا يكونون بسحر ون كقتلوا يخو اليوم بسحر ون كتصللوخا يخو اليوم بسحر ون من الباش كحنكسون عينو خعورو بزح عينت قدأت له جن الله سبحانه وتعالى حنت تغيسو مالتيو إذا أون قلال أيكونتن أبت حديث تدارئنا كافتن عبيتي شيطان دس للن زحقو سلن إياه يقول النبي صلى الله عليه وسلم في رواية مسلم عن جابر بن عبد الله يقول إن الشيطان ليضع عرشه على الماء شيطان انت يزقبر أب زفانو أب لعلماي ينبرو مالتيو ثم يبعث سراياه في الناس سراويته نابسب يسدم مالته نعو اللو سراويت يلئكم نعو يلا وفروا بهالو كلهم يوفروا مالته سرحهم سرح شيطان طبعا كل جزء اكيو فأقربهم عنده منزلة أعظمهم عنده فتنة حجي اتي زقربا اتي شيطان كابزم سراويته زفوتون زقربون من يوم اتي عبي فتنة ويكا عبي قدات فتصيمو زمتص اسيو حجي اتي قرب زخون ويكا تفتو زخون فيجيء أحدهم فيقول ما زلت بفلان حتى تركته وهو يقول كذا وكذا أنا سبل تم سراويت حجي وفي روعينهم مشت مصو مالتي أنس لفلان كمزا أمثل سبسي كمزن كسع زبل الزاري بيو كمزن إلو زن زنبتات جيرو زن
እከይ ተዛሪቡ እዝን ገይሩ ኢሉ ይዛረብ ማለት እዩ فيقول له إبليس لا والله ما صنعت شيئا صحنت جبرك نبله زربا خاب زربا ترى خوينا سئل عيبه تخال عيد ما يمت ويجيء أحدهم فيقول ما تركته حتى فرقت بينه وبين أهله أنس ذي سبعيزي سع مستبيت زفاتحه مسؤولين يريد سبعيت سوق مستفاتح جن شع أجدي في يمت سلازي أنا ضد حريقه السعب نيرين نعو خجاجن نعو أكي كودقن تاز خالكوا تاز جبركوا أمونجون أمونجو صدرون أمونجون أمونجو سبيتون آتيه أبا إسيوم أمو سبيزن سبيتو طلقوا سلازي أنا زي أجل من سيئيبن قال فيقربه ويدنيه ويلتزمه ويقول نعم أنت نعم أنت طيب الحجي صاخة بجكا خايلن نعنا عايلو يقربه مالتيو انتهي تراي مقرابا يكونن ويلتزمه معناها حنقو فايلو يحقفه مالتيو سلازي اتي فتو زخونه وتهدر أب وتهدرنا شيطان مالتيو أب قدميتي عبي شيطان منيو اتي سبعين سبيتن زناقوتن زبائسن زفاتحن مالتيو سلازي اتي فللي من الباش بسحر كخون يخيليو بقيل حماق نجر مالت مخنياته تقندي ترخبهم زلا فقر سلازخولت من الباش تا فقري أمونقهم زنبرت أم نعاتيو نعاء كتلهم ويون نزي إذا سبيتو شيطان كوينات الرآيو ويون السبايا شيطان كوينو يرآيا ويون صلئي يحضرا مالتيو ويون زخونة تكبر قبرون كله دس هيبلا ويكأسا زخونة قبر تقبر كلا دس زيبلو انترأ خوينو أمونقهم حجي إذي يركب إذ دماني من الباش قلقل ساعاتات بسنكي زقبرناي سحر ويكأناي سراي خون يخيليو سراي زدماني حقيو كلها نخن آمن له زقبائيو مالت من الباش قلقل سبات إذي بساينس زي إمانيو كمي جركا سحر الله تبين سحر زبهالسي أي ترأيين بساينسون أي تفلتنيلو كنصقو زخيلي جن أبتي كتاب قرآن سلت صنحنا أتى قرآن ون قنع سمخانو سلنا أمن سلزي كنأمن لنا لأن الله سبحانه وتعالى بزعبة سحر ذكيرنا تسحرون أمونغو كلت فقرات أمونغو سبعين سبيت بسنك سحرون كفلاليكم زخولو خاب تقسلنا كنأمن يقبعنا أب سنة نبينا محمد صلى الله عليه وسلم رخبنا يؤنا نجزا رسول نبينا محمد صلى الله عليه وسلم هذا جزء يهوديون سحرهم إيوم لأن حديث النبي صلى الله عليه وسلم يقول عائشة سحر النبي صلى الله عليه وسلم حتى يخيل إليه أنه يفعل الشيء ولا يفعله مالت نبينا محمد صلى الله عليه وسلم حدا خافتم يهود لبيد بن الأعصم زبها الليرو لنبينا محمد صلى الله عليه وسلم سحر سلازي قبر لهم حجي حد جزء زي قبروا نجر زي قبروا مسلم زي قبروا نجر زي قبروا مسلم مالتي سلازي إذا خفت سحر زي متصل مالتي فنبينا محمد صلى الله عليه وسلم دعاء يقبروا بدعاء بدحريو دعاء مس قبروا الله سبحانه وتعالى قال يرئيهم مالتي الله يقول النبي صلى الله عليه وسلم حتى كان ذات يوم دعا ودعا ثم قال أشعرت أن الله أفتاني فيه شفائي أتاني رجلان فقعد أحدهما عند رأسي والآخر عند رجلي فقال أحدهما للآخر ما وجع الرجل قال مطبوب قال ومن طبه قال لبيد بن الأعصم قال فبماذا قال في مشط ومشاطة وجف طلعة ذكر قال فأين هو قال في بئر دروانة فخرج إليها النبي صلى الله عليه وسلم إلى آخر حديث إذا أحجون نبينا محمد صلى الله عليه وسلم تسحيرونكم زنبورو تكسيا كنت زبلنايو قل قداز قبروا بسلو قل قداز قبروا غير يبلو كم بس تسمعهم دعاء قبروا جمهور مالتي نبينا محمد صلى الله عليه وسلم دعاء مس قبروا حجي الله سبحانه وتعالى اتي حمامهم انتايكم مخانهم فنسون انتايكم مخانهم يرئيهم مالتي فانتاي رأيهم دقيسهم كله
ክልተ ሰብኡት ይመፁ ማለት እዩ ሓዲኦም ብወገን ርእሶም ኮፍ ይብል ሓደ ድማኒ ብወገን እግሮም ኮፍ ይብል ሕጂ እዞም ክልተ ሰብኡት ንንሕዶም ይዛረቡ እቲ ሓደ ይብል ማ ወጀዑ ረጁል እንታይ ኮይኑ እዩ ሰብኣይ ዝሓይሙ ዘሎ እንታይ ይሕሞ ዘሎ ይብል ንነቢና ሙሓመድ صለ ላه ለ ወሰለም ማለት ቃለ መጥቡብ እዚኣ ሕጂ ቀረበያ ምስታ ተርኛ መጥቡብ ማለት ጠቢብ ሒዝቦ ተጠቢቡ ማለት ወይ ጠቢብ ሒዝቦ ማለት እዩ ትግርኛውን ካብ ዓረብ ዝመፀት ማለት እዩ ቃለ መጥቡብ ቃለ ወመን ጠበሁ መን ገይሩሉ ቃለ ለቢድ እብን ልዓስም ለቢድ እብን ልዓስም ዝበሃል እሱ እዩ ገይሩሉ ቃለ ፈብማذ ብምንታይ ከመይ ገይሩ ገይሩሉ ብምንታይ ቃለ ፊ ምሽጥን ወሙሻጣ ወጅፊ ጠልዓት ዘከር ምሽጥን ወሙሻጣ ማለት ብምሽጥ ምሽጥ ንፈልጦ ኢና ሙሻጣ ምሸጥ ከለኻ ዝረግፍ ጨጉሪ ማለት እዩ ንዑና ምፅኡ ወጅፍ ጠልዓት ዘከር ማለት እዚ ናይ ተምሪ ጠብዓ ተባዕታይን ኣንስተይትን እዩ ትፈልጥዎ ኢኹም ሕጂ እቲ ናይ ተባዕታይ ኣምፅኡ ማለት እዩ ምስኡ ሓዋዊሱ ሕጂ ምስኡ ኣሳሲርዎ ማለት እዩ ኣበይ ብፅሕዎ ኣብ ሓደ ቢር ወይ ከዓ ኣብ ሓደ ጉድጓድ ማለት እዩ ወይ ዒላ ኣብኡ ይሓብኦ ማለት እዩ እዚኣ ሕጂ ነቢና ሙሓመድ صለ ላه ሰለም ብከምዚ ዓይነት እዚ ኣርእዎም ኣላ ስብሓን ወተላ ዱዓ ምስ ገበሩ እታ ጉዳይ እንታይ ምኳና ከመይ ገይሩ ከምሰሓሮም ናፍታ ዘላታ ቦታ ከይዶም ነታ ስሕር ንዓኣ ኣፍሺሎማ ማለት እዩ ስለዚ ስሕር ሓቂ ምኳኑ በዚ ክንኣምን ኣለና እሱ እውን ስሕር ምምሃር ወይ ከዓ ስሕር ምፍፃም ወይ ከዓ ጠቢብ ምኳኑ ወይ ከዓ ናይ ጠቢብ ስራሕ ምስራሕ ክፍር ምኳኑ ክሕደት ምኳኑ እውን ፈሪጥና ኣለና ጠቢብ እውን እንተ ሓደ ሰብ ጠቢብ ኮይኑ ሳሕር እተ ኮይኑ ፍርዱ ኣብ እስልምና ክቐተል እዩ ዘለዎ ምክንያቱ ኩሉ ስርሑ ጉድኣት ስለ ዝኾነ ጥቕሚ ስለ ዘይብሉ ሳሕር እንተ ርኢኻ 9 ንጥዑይ ሰብ ንመስኪን ሰብ እተዘይኮይኑ እንተ ንሓደ ሙጅርም ወይ ንሓደ እከይ ዝኾነ ሰብ ንዑ ክጎድእን ክቐትልን ኣይትረኽቦን ኢኻ መብዙሕቲ ግዜ ነቲ ሓፋሽ ሰብ ወይ ከዓ ናብቲ ጥዑይ ሰብ እዩ ዝኸይዳ እምበር እንተ ሓደ ሙጅርም ኣሎ ኮይኑ ሞ ነዚ ሰብ ክርይሕ ካብዚ ሙጅርም እዚ ወይ ከዓ ነዚ ህዝቢ ክርይሕ እሞ ኢሉ ዝገብሮ ሰናይ ግብሪ የለን እንታይ ኩሉ ግዜ ብልሽውና ጥራይ ዝሰርሕ ሰብኣይን ሰበይትን ከፋትሕ ኣብ መንጎ ክልተ ኣሕዋታት እዩ ከባእስ ከም ዝኣመሰለ ሰብ ድማ ንዓ ከም ዝግበረለይ ኣነ እዚ ከምዚ ሰብኣይ ከይከደኒ ወይ ከዓ ሰበይተይ ከይትኸደኒ ወይ ግድናበልካ እዚ ሰብ ውን ደድሕሪኡ እናኸደ ብኡ ክኣምኑን ንዕኡ ክክተሉን ስለ ዝጅምሩ ተግባሩ ሕጂ ኩሉ ግዜ ናብ እከይ ስለ ዝኾነ ሓዲ ሳሕር ፊ ልእስላም ከምቲ ነቢና ሙሓመድ صለ ه ሰለም ዝበልዎ ሓዱ ሳሕሪ ضርበት ብሰይፍ ክቐተል እዩ ዘለዎ ላኪን ዑለማء እክተለፉ ሃ ለ ተውባ ኣው ለይሰት ለ ተውባ ኣይ ዩስተታብ ሃ ዩስተታብ ኣው ላ ዩስተታብ ገለ ዑለማ እብሉ እንተ ገይሩ ስሕር ከም ዝገበረ እተ ተፈሊጡ እተ ገይሩ እዚ ሰብ ዚ ወይ ከዓ ሳሕር ከም ምኳን ተፈሊጡ ናይ ግድን ክቐተል ኣለዎ ዕድል ክንህቦ የብልናን ኣ ኣብቲ ግዜ ሰሓበት ነቢ ስ ه ሰለም እቶም ተረኸቡ ጠበብቲ ክቐተሉ ከለዉ እስቲታባ ወይ ከዓ ዕድል ኣይተዋሃቡን ቶባ ትብሉ ዲኹም ኣይትብሉን ኣይተባህሉ ስለዚ እዚ ሰብ ዚ ክቐተል ኣለዎ ይብሉ ገለ ዕለማ ግን እቲ ስሕር እወይ ዓብ ዘንቢኡ ክሕደት እዩ ግን ካብ ሽርክ ኣይዓብን እዩ ሓደ ሙሽርክ እተ ኮይኑ ወይ ሽርክ ገብር ወይ ሙርተድ ተ ኮይኑ እስልምና ሩ ወላ ሙርተድ እተ ኮይኑ ንዓ ተመለስ እዩ ዝበሃል ይወሃብ ይዕድል እንታይ እታይኮም ከኢኻ ወይ ከዓ እተ ሽቡሃ ኣለዎ ኮይኑ ገለ ኣለዎ ኮይኑ ተብርሃሉ ማለት እዩ ስዕኡ እተ ኣብዩ ብድሕሪኡ እዩ ትፍርዲ ዝወርዶ ስለዚ ካብ ሽርክ ስለ ዘይተዓቢ እታ ስሕር እስቲታባ ማለት ቶባ በል ክንብሎ ኣለና እተ ቶባ ኢሉ ላስ ኣይንቐትሎን ኢና ሓድ የስቁጡ ዓንሁ ኣልሓድ ይብሉ እዚ ሕጂ ክልተ ርእቶ እዩ ግን ጠብዓ እታ ተውባ ኣብ ኣማም ላ ስብሓን ወተዓላ ኩሎም ዝሰማምዑላ ኣብ ቅድሚ ኣላ ስብሓን ወላ ቶባ ክብል እተ ኮይኑ ኣብ መንጎኡን ኣብ መንጎ ኣላህን ኮይኑ ቶባ ኣይትቕበለልካን እዩ ዝብሎ ሰብ የብሉን ግን ኣይነይቲኣታ ትበሃል ዘላ እስቲታባ ኣብ ዱንያ ነዛ ጉዳይ ዝገበረ ተኺልና ንቐትሎ ዶ ወይስ ዕድል ንህቦ ቶባ ትብል ዲኻ ድሕሪ ሕጂ ትገብር ዲኻ ኣይትገብር ዲኻ እንተ ኣነ ኸላስ ገዲፈየ እየ ድሕሪ ሕጂ ስሕር ኣይገብርን እየ ወይ ከዓ ናይ ስሕር መንገዲ ሒዘ ኣይከይድን እተ ዝብል ኮይኑ ክንገድፎ ንኽእል ኢና ዝብሉ ኣለዉ ገለ ዕለማ እውን እዚ ሰብ እዚ ማዳም ስሕር ፍፅም ነይሩ ኮይኑ ወይ ስሕር እውን ተማሂሩ ስለ ዝኸሓደ ክንቀትሎ ኣለና ይብሉ
እቲ ጉዳይ على كل حال ናይ መዓልቲ ናይ ስሕር ኣይኮነን ግን ገለገለ ነጥቢ ኣድላይ ነጥቢ ነመሓላልፍ ማለት እዩ ብዛዕባ እዚ ጉዳይ እዚ ሰብ ብዙሕ እውን ይሓትት እዩ ግን እቲ ዝሓሸ ኩሉ ግዜ እዚ ናይ ስሕር ጥራይ ሰብ እውን ሓደ ግዜ ብፍርሂ ዝኣክል እውን ካፍቲ ኢማን ክወፅእ ይኽእል ማለት እዩ ስለዚ እሕና ወይ ከዓ ንስኻ ኣነ ኩላህና እቲ አላህ ስብሓነሁ ወተዓላ ነቢና ሙሐመድ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ዝሓበሩና ከም ውቃያ ዝኾነ መከላኸሊ ዝኾነ ስሕር ንኸይሕዘካ እትገብሮ ቀዳማይ ነገር ኣዝካር ኣሎ ዱዓ ኣሎ ኩሉ ግዜ ናይ ንግሆን ናይ ምሸትን ይኹን ናይ ድቃስ ይኹንን ኣብ ዝኾነ ይኹን ሰዓታት ትብሎ ኣዝካር ዱዓ ክትገድፍ ይብልካን ከምኡ እውን ካፍቲ ናብዚ ጉዳይ እዚ መከላኸሊ ዝኾነካ ገና ስሕር ከይመፀካ እንከሎ ዓጅዋ ናይ መዲና ፍሉይ ተምርሎም መዲና ማለት እዩ ንዑ ክትበልዕ ከለኻ እውን ከምቲ ነቢና ሙሐመድ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ዝበልዎ መን ተሰበሐ ብሰብዕ ተመራት ምን ዓጅዋ ለም ተضره ذلك اليوم سم ولا سحر ነቢና ሙሐመድ ሰለላሁ ዐለይሂ ወሰለም እዚ ቃል እዚ ኣመሓላሊፎም እዮም ንግሆ ሸውዓተ ተምሪ ወይ ከዓ ንግሆ ሸውዓተ ተምሪ ዝበልዐ ሰብ ኣብዚ መዓልቲ እዚ ስሚ ይኹን ወላ ስሕር ይኹን ኣይጎድኦን እዩ ይብሉ ነቢና ሙሐመድ ስለዚ ሕጂ እዚ ገና ስሕር ከመፀካ ከሎ ከም መከላኸሊ ማለት እዩ እንተደኣ ትፈር ኮንካ ሸክ ትገብር እንተደኣ ኮንካ ነዚ ትገብር ተኣዝካር ድማኒ ኣለካ ማለት እዩ ስሕር እውን ኩሉ ግዜ ክንጥንቀቐሉ ዘለና ምናልባሽ ገለገለ ሰባት ብጠቢብ ተታሒዞም ተሸጊሮም ተባሂሎም ውላዶም ይኹኑ ሰበይቶም ይኹኑ ሰብኣየን ይኹን ዝኾነ ይኹን ቀረባ ዘመድ ክሓሞም እንከሎ ገለ ሰባት ኣይሓቱን እዮም እንታይ ደኣ ፈቐዶ ገዛ እናኣተዉ ፈውሲ ኣብ ምድላይ ጥራይ እዮም ዝኾኑ እዚ ፈውሲ ድማኒ ክልተ መንገዲ ኣሎ ሓደ መገዲ ሓላል እዩ ተኻልኣይ መገዲ ድማ መገዲ ሓራም እዩ እቲ መገዲ ሓራም ናብቶም ብስሕር ወይ ከዓ ናብቶም ጠበብቲ ኼድካ በቲ ናይ ጠቢብ ኣገባብ ከፍርስዎ እንተደኣ ኮይኖም እዚ ንገዛእ ርእሱ ሓራም እዩ ተኻልኣይ ግን መሽሩዕ ወይ ከዓ አላህ ስብሓነሁ ወተዓላ ነቢና ሙሐመድ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ዘርአዩና መገዲ እዩ ንዑ እንተደኣ ተኸቲልካ ግን ሓላል ይኸውን ማለት እዩ ከምቲ ዝበልናዮ ብዛዕባ ናይ ስሕር ነዚ ስሕር እዚ እንተደኣ ሓደ ሰብ ስሕር ኣጓኒፍዎ ነብሱ ይኹን ወይ ከዓ ንስድራ ቤቱ ክጥንቀቕ ኣለዎ ማለት እዩ እዚ ጉዳይ እዚ እንተደኣ ክፍወስ ኮይኑ ብክልተ መገዲ ይፍወስ ማለት እዩ ተቐዳማይ መገዲ ወይ ከዓ ሓደ ሓራም ዝኾነ መገዲ እዩ አላህ ስብሓነሁ ወተዓላ ዘይቅበሎን ነቢና ሙሐመድ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ዘጠንቀቑናን ማለት እዩ እሱ ድማኒ ልክዕ ነቲ ስሕር ብስሕር ከተፍርሶ ከለኻ ማለት ጠቢብ ሒዙካ እስኻ ኣብ ካልእ ጠቢብ ኬድካ ንዓ ኣነ ከምዚ ዝኣመሰለ ሕማም ኣለኒ ወይ ጠቢብ ሒዙኒ ሎሞኒ እስኻ ድማ በቲ ናህካ ጌርካ ፈውሰኒ ክትብሎ ከለኻ እዚ ሕጂ ጌጋ ይኸውን ማለት እዩ እዚ መገዲ እዚ እውን መገዲ ሓራም ማለት እዩ ተኻልኣይ መገዲ መሽሩዕ ወይ ከዓ ኣብ መገዱ ዝሓዘ ማለት እዩ ኣብ ሸሪዓ እስልምና ወይ ከዓ ሸሪዓ ዘይቃወሞ ማለት እዩ እሱ ድማኒ ሰለስተ ኣገባብ ኣለዎ እዚ መሽሩዕ ዝኾነ መንገዲ ሰለስተ ኣገባብ ኣለዎ ቀዳማይ ነዚ ስሕር እዚ እንተደኣ ከምዛ ናይ ነቢና ሙሐመድ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ቦትኡ ተፈሊጡ ብዝኾነ ይኹን መገዲ ይኹን ማለት እቲ ሳሕር ነጊሩካ ወይ እውን ስኻ ዱዓ ጌርካ ከምዚ ናይ ነቢና ሙሐመድ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ዱዓ ብምግባርካ ሰዋእን ብሕልሚታ ቦታ ኣርኢኻያ ወይ እውን ብወዝቢ እንተደኣ እታ ነገር ረኺብካያ ንዓኣ ክትፈትሓን ከለኻ ወይ ከዓ ምክንያቱ ገሊኡ ከም ዝእሳር ቁፃር ስለ ዝኾነ ቦትኡ ፈሊጥካ ካብ ቦትኡ ምፅኢካ ክትብትኖ ከተቃፅሎን ከለኻ እዚ ሕጂ ሓደ ኣገባብ ይኸውን ማለት እዩ ጃኢዝ ማለት እዩ ወይ እውን እንተ ደኣ ከም ጅኒ ዝተለበሶ እንተደኣ ኮይኑ ብእዚ ሰብ እዚ ወይ ከዓ ዝተሳሒሩ ዘሎ እንተ ደኣ ቁርኣን እናቐረአካ ዶ ከለኻ ብኣፍ ናይ ጅኒ ተዛሪቡ ማለት መን ከም ዝሰሓሮ ተዛሪቡ ወይ ከዓ ትስሕርናቱ ኣብ ከምዚ ቦታ ተደፊኑሉ ኣብ ከም ዘሎ ኢሉ እንተ ደኣ ዝዛረብ ኮይኑ ወይ እውን ነዚ ለቢስዎ ዘሎ ጅኒ እውን ንዕኡ እንተ ደኣ ክተውፅዖ ክኢልካ ብቁርኣን ጌርካ ድማ እዚ ፅቡቕ ይኸውን ማለት እዩ ሳልሳይ መገዲ እዚ ስሕር እዚ ሓንሳ ኣብ ነብሲ ዝርአ እንተደኣ ኮይኑ ማለት ከም ሕበጥ ዝኣመሰለ ወይ ከዓ ኣብ ሓደ ኣካልካ እንተ ደኣ ታቐንዛ ትስምዓካ ኮይና
እንታይ የብል ሕጂ ነዛ ቦታ እዚኣ استፍራቅ ትገብረላ ማለት ነቲ ብኣ ዘሎ ሕማም ንምውፃእ ወይ ብማሕጎማ ተውፅኦ ማለት እዩ ተደኣ ዝሕጎም ኮይኑ ነቲ ኣብኡ ዘሎ ደም መፂኻ ማሕጎማ ተውፅኦ ወይ እውን እንተ ደኣ ኣብ ከብዱ ኮይኑ ማለት ኣብ ከርሱ እንተ ደኣ ኮይኑ እቲ ሕማም ዘሎ ብኣፋእውስ እናስተኻ ብናይ ተምላስ ይኹን ብቐልቀል ይኹን استፍራቅ ክገብር ከሎ እዚ እውን ይሕግዝ ማለት እዩ ምናልባሽ ምስኡ ተሓፂቡ ይወፀሉ ከምኡ ውን ሩቅያ ክትገብር ከለኻ ሩቅያ ሸርዕያ ማለት እዩ ከምዚ ኩላህና ንሪኦ ማለት እዩ ኣብ ማይ ቁርኣን ቀሪእካ ትፍትፍ ክትብል ከለኻ ወይ ውን ምስ ዘይቲ ዘይቱን ጌርካ ነብስኻ እናደረስካ ቁርኣን እናቀራእካ ወይ እውን ኣሎ ከም ሸውዓተ ናይ ጋባ ቆፅንፂካ ወቂጥካ ንኣብነት ንዕአን ምስ ማይ ሓዊስካ ንዑ እንታይ ትቐርአሉ ማለት እዩ ኣየት ልኩርሲ ትቐርአሉ المعوዛ ትቐርአሉ ቁል ኣዩሃ ልካፊሩን ትቐርአሉ ካልእ ኣያታት ኣሉ ድማ ብዛዕባ ናይ ስሕር ንዑ ትቐርአሉ ንዑ ቀሪእካ ብኡ ክትሕፀብ ከለኻ ድማ እዚ ሕጂ ጃኢዝ ማለት እዩ ፍቁድ ይኸውን ማለት እዩ ስለዚ እታ ጉዳይ ኣነ ክጠንቀቐልኩም ዘለኹ ከመልክተላ ሓሲበ ዘለኹ ውን ሓደ ሰብ እንተ ኣብ ናይ ስሕር ጉዳይ ወይ ከዓ ብናይ ጠቢብ ጉዳይ እንተ ደኣ እብትላእ መፅዎ ማለት እዩ እቲ ሒዝዎ ወይ ከዓ እቲ ክኸዶ ዝግባእ መገዲ ሸሪዓዊ መገዲ ክኸውን ኣለዎ ካብቲ መገዲ ሸሪዓ ክወፅእ የብሉን ኣነስ ተገዲደ ወይ ከዓ ኣነስ ተሸጊረ ኢሉ ኣብቲ ሓራም ክሓልፍ የብሉን لأن الله سبحانه وتعالى ما أنزل داء إلا وأنزل له دواء ዝኾነ ይኹን ሕማም الله سبحانه وتعالى የውረዶ ዳኣ እምበር ንዑ ዝፍውስ ፈውስ እውን ንዑ ዝኸውን መድሃኒት الله سبحانه وتعالى ውን خሊቁልናን ገይሩልናን እዩ ስለዚ ካብ ጌጋ ክረሕቕ ብማለት እዩ ثم يقول الله سبحانه وتعالى فيتعلمون ما يفرقون به بين المرء وزوجه وما هم بضارين به من أحد إلا بإذن الله هو እቲ ጉድኣት ይርከብ እዩ ማለት الله سبحانه وتعالى ብሰንኪ ስሕር ሰብኣይን ሰበይትን ከም ዝፈላላዩ ጠቂሱሎ ግን እዚ ጉዳይ እዚ እውን ካብ ኢድ ኣላህ ወፅኢ ማለት ኣይኮነን ዝኾነ ይኹን ጉድኣት እንተ ደኣ ወሪዱካ ካብ ሳሕር ይኹን ካብ ጠቢብ ይኹን እዚ ጉዳይ እዚ ካብ ኢድ ኣላህ ወፅኢ ማለት ኣይኮነን እንታይ ደኣ ብቀضاء الله سبحانه وتعالى بقدرة الله سبحانه وتعالى ክእለት ናይ ኣላህ እዩ እዚ ጉዳይ እዚ ተረኺቡ ዘሎ ምክንያቱ እቲ ሳሕር ይኹን እቲ መስሑር ይኹን እቲ ሸይጣን ይኹን እቲ ከም ፈውሲ ተባሂሉ ዝግበር ዘሎ ኩሉ ምልኪ الله سبحانه وتعالى እዩ الله سبحانه وتعالى እንተዘይቀደሮውን ክኸውን ዘይክእል እዩ ስለዚ ልክዕ ከምቲ ሓደ ሰብ እንተ ደኣ ኢዱ ኣብ ሓዊ ኣቕሪብዋ እዚ ሓዊ እዚኣቶም ዱዳ እያ ግን እዚ ሓዊ እዚ الله سبحانه وتعالى እዚ ሓይሊ እዚ ንሓዊ ሂብዋ ማለት እቲ ናይ ምንዳድ ሓይሊ ንሓዊ ዝሃበ መን እዩ الله سبحانه وتعالى ሳ በዕላት ሓዊ ዝኸለቐቶ ኣይኮነን ልክዕ እዚ ጉዳይ እዚ እውን الله سبحانه وتعالى እዚ ናይ ስሕር ነገር الله سبحانه وتعالى ዝኸለቆ እዩ ስለዚ ካብ ምልኪ الله ዝወፀ ኣይኮነን ካብ ክእለት الله سبحانه وتعالى ዝወፀ ኣይኮነን እንተ ደኣ ዝጓኒፉካ እውን በላእ ካብ ረቢ سبحانه وتعالى ከም ዘወረደካ ናብ ረቢ ክትፅጋዕ ከም ዘለካ لذلك الله سبحانه وتعالى وما هم بضارين به من أحد ናብ መን ክትለጅእ ኣለካ ማለት እዩ ናብ الله سبحانه وتعالى ክትፅጋዕ ዘለካ ናብኡ ክትዕቆብ ኣለካ ዳ እምበር ስሕር ኣጓኒፉኒ ጠቢብ ኣጓኒፉኒ ኢልካ መገዲ ሸይጣን ክትሕዝ የብልካን ምእንቲ ክሓውን ምእንቲ ነፍሰይ ከድሕንን ወይ ከዓ ንስድራ ቤተይ ከድሕንን ኢልካ ክትርሕቕ የብልካን ስለዚ እቲ ጉዳይ ኣብ ኢድ الله سبحانه وتعالى እዩ ዘሎ እምበር ወላ እውን እዚ ስሕር ይሃሉ ኣብ ኢድ ሸይጣን ኣሎ ወይ ከዓ ኣብ ኢድቶም ጠበብቲ ኣሎ ኢልካ ኣይትእመን ኢኻ فالله سبحانه وتعالى يسلط الشياطين على من شاء ويحفظ الله سبحانه وتعالى الناس من الشياطين أو يحفظ من شاء من الناس من الشياطين الله سبحانه وتعالى يؤتي كب شياطين يكون كابتم طببت زحلوك እሱዩ ድማ ይንዕኦም ዝስልጠልካ ስለዚ እቲ ጉዳይ ኩሉ ግዜ ኣብ ኢድ الله سبحانه وتعالى እዩ ثم يقول الله سبحانه وتعالى ويتعلمون ما يضرهم ولا ينفعهم እንታይ ተርእየና እዚኣ ድማ ማለት እዩ ስሕር ኩሉ ጉድኣት ምዃኑ ቀዳማይ ነገር ከምቲ ዝበልናዮ ኣስለን ንዕኡ ምምሃር ክሕደት እዩ
ካብ ክሕደት ዝኸፍእ እንታይ ኣሎ ክፍር ስሕር ገዛ ርእሱ ክፍር ካብ በልናዮ ካብኡ ዝኸፍእ እንታይ ኣሎ ካብኡ ዝኸፍእ የለን ስለዚ ስሕር ኩሉ ግዜ ጥፍኣት እንተዘይኮይኑ ጉድኣት እንተዘይኮይኑ ጠቕሚ የብሉን ረብሓ የብሉን ويتعلمون ما يضرهم الله سبحانه وتعالى ጥራይ ጉድኣት ከም ዘለዋ ولا ينفعهم ونفع كل ቲ ጥቕሚ ዝበሃል ካብዛ ጉዳይ እዚኣ الله سبحانه وتعالى ነፂግዎ እዩ فيضرهم في دينهم قبل كل شيء መጀመርያ ኣብ ዲኖም ይጎድኦም ኣብ ርእሲኡ እውን ኣብ ዱንያ ይጎድኦም ተደኣ ተረኺቡ ክቐተል እዩ ዝሳሕር እዚ ስሕር ገብር ተደኣ ተረኺቡ እቲ ከምቲ ዝበልክዎ ዓንተ ቦይ እውን ኩሉ ግዜ ብስሕር ዝግበር ዝረኣናዮ ኩሉ ግዜ ንኽፍኣትን ንእከይ እንተዘይኮይኑ ንረብሓን ንጥቕምን ዝኸውን ኣይኮነን ثم يقول الله سبحانه وتعالى ولقد علموا لمن اشتراه ما له في الآخرة من خلاق أي ቶም ኣይሁዳውያን እውን ይፈልጡ እዮም እዚ كتاب الله دربيه قرآن قريفو نتي توراة حقي كاب الله سبحانه وتعالى زورد آياتات قريفو نتي ناي سحر استختله نعو نتحقي بكنتو بسحر زلوطه اب يوم القيامة فتصيمو عدل كم زي يقولوا جنة خم زي آتون يفلطوا إيوم فبني إسرائيل نافلطوا يوم زقاقيون يرم مالتي ولقد علموا لمن اشتراه ما له من خلاق اشتراه معناها استبدله أو لويطዎ ማለት እዩ ብንዕኡ ገዚኡ ነቲ መገዲ ሓቂ ወይ ከዓ ነቲ ሓቂ ዝኾነ ቁርኣንን ንተውራትን ገዲፉ ንስሕር ክታብቲ ናይ ስሕር ግንፅል ንዕኡ ክኽተል እንተደኣ ተረኺቡ እዚ ሰብ እዚ ኣብ يوم القيامة ፈፂሙ ዕድል የብሉን ويقول الله سبحانه وتعالى ولبئس ما شروا به أنفسهم لو كانوا يعملون እቲ መሪፆሞ ዘለውን እቲ ሒዞሞ ዘለዉ መገዲ ድማኒ እቲ ኣዝዩ ዝበኣሰን ኣዝዩ ዝኸፍአን እዩ ነፍሶም እውን ብምንታይ ሸይጦማ ማለት እዩ በቲ ናይ መገዲ እከይ ብምምራፆም ናይ ስሕር ብምምራፆም ነፍሶም ኣብ ክንዲ ዝሕልው ነፍሶም ሸይጦም ነፍሶም ከሲሮም ማለት እዩ ለው ካኑ يعለሙን ፈልጡ ነሮም ተዝኾኑስ እቲ ዝገብርዎ ዘለዉ ዓብዪ ክሳራ ማለት እዩ እቲ ዝበኣሰ ምልውዋጥኦም ተዋዊጦም ማለት ምክንያቱ ነቲ ሓቂ بكنت زلوطوا ثم يقول الله سبحانه وتعالى ولو أنهم آمنوا واتقوا لمثوبة من عند الله خير لو كانوا يعلمون سلذي تزأمنوا نيرهم مجد حق تزحزوا نيرهم واتقوا تقوى تزقبروا نيرهم الله سبحانه وتعالى فريهم كابتي سحرا كابتي كين كابتي شركا انتزروا حق نيرهم لمثوبة من عند الله خير كاب الله سبحانه وتعالى أجر ثواب مرخب نيرم اتي الله سبحانه وتعالى زخلكلهم حرامي زبلهم اتي الله سبحانه وتعالى أي تكبروا زبلهم كي زبلهم كم تغندي كم بعل سحر أبرسي دماني اتي نبينا محمد صلى الله عليه وسلم من أخته بمنصاقهم زخلوا زقبروا زنبروا ካብኡ ርሒቆም ነሮም እንተ ዝኾኑ الله سبحانه وتعالى ሪድዋኑን ፍቶቱን ፀግኡን መሃቦን ነሮም መثوባ ማለት ኣጅሪ መረኸቡ ነሮም ለው ካኑ يعለሙን ፈልጡ ነሮም እንተ ዝኾኑስ ዓብይ ራህዋን ዓብይ ደስታን ዓብይ ፍሳሃን እዩ ዝፅበዮም ነሮም ግን እዞም ሰባት እዚኦም ደናቁር ስለ ዝኾኑ እናፈለጡ ስለ ተጋገዩ ልክዕ ከምቲ ደንቆሮ ከምቲ ጃህል ኮይኖም ይርከቡ እዚ ናይ ሎማዓቲ ደርስና ኣብዚ ይድምደም ማለት እዩ ከምቲ ሰሙናዊ ዘለና እውን ሎማዓልቲ 5 ደቂቕ ዝኸውን እውን እንታይ ፋኢዳ ከም ዝወሰድና ወይ ከዓ ረብሓ ከም ዝወሰድና ወይ ከዓ ፍሬታት ከም ዝሓዝና ሎማዓልቲ ካብ ዝወሰድናዮ ኣይሁዳውያን ጠላማት ከም ዝነበሩ ውዕል ከም ዘይብሎም እዛ حنتي فري مالتيو نعم تعليم السحر وتعلم السحر وتعليمه سحر كتمهار كتمهر كفر مخانون زي حزنا لنا لهم معلتي نعم نعم زي ما فائدة لغوية مالتي ولقد إنا تزاربنا لنا قسم وتأكيد كم زلوان من رقاق كم مخانو زي أول فائدة حزنا لنا خلينا ندي فرصة
نعم بني إسرائيل أيهداوين ون كتاب الله سبحانه وتعالى نزبانهم كم زدربيዎ كم زقحفون تردئنا لنا نعم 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 آيات كتبل كلا القرآن كمፅእ كله ብዙح ترጉم እዩ ዘለዋ ተأምር ትኸውን ማለት معجزة ከምኡ ውን ቃላት الله سبحانه وتعالى ትኸውን مرትዖ ትኸውን ምልክት ትኸውን ማለት እዩ ብዙح ትርጉም እዩ ዘለዋ آية ማለት ጥራይ ከም ንሕና ሕጂ ኩሉ ግዜ آية ክንብል ከለና ከምዚ ሓደ ዓንቀፅ ናይ ቁርآን ኢና ንጥቀመላ ግን ብዙح ትርጉም እዩ ዘለዋ ጥራይ آية ክበሃል ከሎ ሳ ማለት ኣይኮነን እንታይ ደኣ ምልክት ክኸውን ይኽእል እዩ ተኣምር ክኸውን ይኽእል እዩ مرትዖ ክኸውን ይኽእል እዩ نعم نعم سحر ون حق ከም ምዃኑ ክንኣምን ኣለና سحر ከም ዘለውን ክንኣምን ኣለና እዚ ድማ ሓደ ካብቲ عقيدة أهل السنة والجماعة نعم نعم يبل له طبعا ساحر كل ጊዜ ولا ውን ተጨነቕ سحر ብናይ سحر ጉዳይ ማለት እዩ ብናይ ጠቢብ ጉዳይ ولا ውን ተጨነቕ ዳ أنበር ولا ውን እቲ ሕማም ይበርድዕካ ዳ أنበር ክትፍወስ ተደኣ ኮይንካ ናብ سحر ኬትካ ክትፍወስ የብልካ ገለ ሰባት ኣለዉ ናብኡ خلاص ተጨኒቆም ብጣዕሚ ተጨኒቕና ኢሎም ናብኡ ይኸዱ سبحان الله ሓደ ጊዜ ውን ይኾነሎም ማለት እዩ ስለዚ እንታይ ይኾኑ እዞም ሰባት እዚኦም ናብኡ ክፅጉዑን ብኡ ከኣምኑን ይጅምሩ ስለዚ ካብዚ ጉዳይ እዚ ክንጥንቀቕ ኣለና ይብሉ نعم أيوة نعم እዚኣ ካብታ ጠቐስናያ ቅሳ ማለት እዩ ሸይጣውንቲ ኣብቲ ሰድያ ወይ ከዓ ኣብቲ ኩርሲ ናይ ሰይድና ስሌማን ክቐርቡ ይኽእሉ ኣይነበሩ እንተ ደኣ ናብኡ ቀሪቦም ይቃፀሉ እዮም ነይሮም نعم نعم حد الساحر ማለት ሳحር ትርአ ኮይኑ ውን ሓድ ናቱ ወይ ከዓ ፍርዲ ናቱ ምቕታል ምዃኑ እዚኣ ውን ተረዲእና ኣለና ይብሉ نعم دقيقتين كلتا نعم እዚኣ ድማ ኢልና ኢና ስሕር ከመይ ገርና ከም ንፍወስ ክልተ መገዲ ከም ዘለዎ ሓደ መንገዲ ናይ መገዲ ሓራም ምዃኑን ካልኣይ መገዲ ድማ አላህ ስብሓነሁ ወተዓላ ዝሓበረና ነቢና ሙሐመድ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ዝሓበሩና ሸሪዓዊ መንገዲ ከም ዘሎ ሎመዓልቲ ፋኢዳ ሒዝና ማለት እዩ ዘይተዛረቡ ይኽዋና ዘይተሓባበሩና غይሮም ጀማል እታ መጀመርያ ዝበልናያ ማለት እዩ እቲ ብኣላህ ስብሓን ወተዓላን ብረሱልን ብመላኢካን ብኩሎም ማለት እዩ ብሓደ መላኢካ ኣሚኑ ብሓደ መላኢካ ክኽሕድ ወይ ከዓ ብሓደ ረሱል ኣሚኑ ብሓደ ረሱል ክኽሕድ እዚ ሰብ እዚ እምነት የብሉን ማለት እዩ ስለዚ ብኩሎም ክንኣብል ኣለና ብኣላህ ስብሓን ወተዓላን ብመላኢካን ብረሱልን ኩሉ ጥሙር እዩ እዚ እምነት እዚ ብገሊኦም ኣሚንካ ውን ብገሊኦም ክትክሕድ ኣይፍቀድን እዩ أقول قولي هذا وأسأل الله سبحانه وتعالى أن ينفعنا بما علمنا وأن يجعله علما نافعا وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه وسلم